جی بشیر بلوچ، چے تفصیلات اے بابت ءَ؟ جی بانک، بالکل، اے کہ استیں جیکب آباد ءِ صدر تھانہ کہ استیں حدود عمر ارض محمد کہ استیں لاڑو مکان سرا کہ استیں موٹر سائیکل سوارار کہ استیں تیز رفتاریں کہ استیں ٹرکا کہ استیں ٹکر جثہ، ہمائی نتیجہ ہم کہ استیں ہما کہ استیں نوجوان کہ استیں ہمائی کہ استیں شناخت کہ استیں قربان علی کٹو ناما کہ استیں بیثہ، ہما کہ استیں موقع سرا کہ استیں بیران بیثہ شدہ۔ جدیں تہ ہما ٹرک ڈرائیور کہ استیں ہما کہ استیں موقع ہی کہ استیں فرار بیثہ شدہ۔ اچھا، جی بانک۔ جی، ہما کس جو بیران بوتا، یہ پجار چے ناما بیتا؟ جی بالکل بانک، ہمائی کہ استیں شناخت کہ استیں قربان ناما کہ استیں بیثہ، قربان علی کہ استیں کٹو ناما کہ استیں، ہما کہ استیں نوجوان کہ استیں ورنا، ہما کہ استیں ٹرک ٹکر ءِ وجہ کہ استیں ہما کہ استیں موقع سرا کہ استیں بیران بیثہ۔ جدیں تہ ٹرک ڈرائیور کہ استیں موقع کہ استیں فرار بیثہ شدہ، پولیسا کہ استیں ہما ٹرکار کہ استیں وثی کہ استیں تحویل ہم گتہ۔ جی۔ جی، باز باز منتوار آں بشیر بلوچ تفصیلات دیگ ءِ واستہ۔ جیکب آباد تھانہ صدر ءِ سیمسراں ٹرک ءَ گوں موٹر سائیکل سوار ءَ ڈک وارتگ۔ ویل ءِ آسر ءَ موٹر سائیکل سوار بیران بوتگ۔ ویل ءَ پد لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ ءُ ٹرک ڈرائیور فرار بوتگ۔